محبوب جڏهن خير جو سکارا ٿي پيا، حبيب ڪريم کي جڏهن تڪليف ٿي پئي، منهنجو محبوب جڏهن پاڻس بيمار ٿي پيا، ايتري قدر جو پاڻ مسجد ۾ ايندا ويندا رهيا، پر آخر ۾ نبي ڪريم عليه السلام جي ذات بابرڪات بستري تان اٿي ڪونه پئي سگهيا، بيماري شدت اختيار ڪري وئي. حضرت نبي پاڪ عليه السلام جي مسجد نبوي جو گهر ۽ محبوب جو مسجد نبوي ۽ حبيب جو گهر گڏ هيا. بلال بانگ ڏئي نماز جي ٽائيم لا نبي ڪريم کي ٻڌائڻ آيو، الصلوة حاضرة يا رسول الله، او الله جا نبي نماز جو ٽائيم آ. نبي پاڪ عليه السلام فرمائن ٿا، مروا ابا بڪر فليصلي بالناس، او بلال! مان اٿڻ جهڙو هجان ها ته اٿي اچي نماز پڙهايان ها، پنهنجي صحابه کي ديدار ڪرايان ها، پر مان اٿڻ جهڙو ناهيان، هلڻ جهڙو ناهيان، نماز پڙهائڻ جهڙو ناهيان، تنهنجي ڪري مان محمد پاڻ ٿو چوان، مروا ابا بڪر، ابوبڪر کي وڃي چئو، فليصل بالناس ته ماڻهن کي نماز پڙهاء، مان محمد توکي حڪم ٿو ڪيان. علي ٿو چوي خدا جو قسم آ مان حاضر هوس. خدا جو قسم آ مان، ڏاڍي چئو، زور سان چئو، چئي ٿو مان غير حاضر ڪونه هوس، چڱو ڀلو هيس. جيڪڏهن مصطفيٰ کان بعد ۾ مان عليء جو حق هجي ها ته حاضر به هيس، چڱو ڀلو به هيس، نبي کي ڪو روڪڻ وارو ڪونه هو. نبي کڻي ائين چوي ها ته مروا عليا، عليء کي چئو ته نماز پڙهائي، مان حاضر به آهيان، غير حاضر به ناهيان، بيمار به ڪونه آهيان، محبوب جي آڏو به ويٺو آهيان، منهنجي موجودگي ۾ نبي پيو چوي مروا ابا بڪر، ابوبڪر کي وڃي چئو فليصلي بالناس، ڀلي ماڻهن کي نماز پڙهائي، اهو هڪڙي نماز ڪانهي ڪا، منهنجا دوست عزيز، محبوب ڪريم عليه السلام هڪڙا ڏهاڙو، ٻيو ڏهاڙو، ٽيون ڏهاڙو، 17 نمازون ابوبڪر کان پڙهايون، پنج ڏها پنج نمازون هڪڙي ڏينهن جون، پنج نمازون ٻئي ڏينهن جون، پنج نمازون ٽئين ڏينهن جون ۽ ٻه نمازون چوٿين ڏهاڙي جون. 17 نمازون محبوب جي زندگيء ۾، حياتيء ۾، موجودگيء ۾ حضرت ابوبڪر صديق مصلي تي بيهي پڙهائيندو رهيو. انهيء جي پويان مهاجر به پڙهندا رهيا، انصار به پڙهندا رهيا. سڀني کي خبر پئجي وئي ته مصلي تي ابوبڪر کي رسول الله بيهاريو آ. مان عليء کي به خبر پئجي وئي. هاڻي جڏهن محبوب دنيا مان وصال ڪيو ته صحابه پاڻ ۾ صلاح ڪئي، اسان جو خليفو ڪير هجي؟ سڀني چيو، ڪير وير جي ڳالهه ڪانهي، محبوب فيصلو ڪري پنهنجي حياتيء ۾ 17 نمازن جي لاء ابوبڪر کي اسان جو امام بڻائي ويو آ، جنهن کي محمد مصلي تي بيهاري ويو، اهو ئي اسان جو امام آ. حضرت علي ٿو چوي ته مهاجر ڪير ٿيندا هن، انصار ڪير ٿيندا هن؟ برابر مهاجرين انصار گڏجي ابوبڪر جي خلافت جو فيصلو ڪيو، پر ڇو فيصلو ڪيائون؟ نبي ڪريم جي ان حڪم جي روشني ۾ جو حبيب پنهنجي زندگي ۾ فرمائي ويو ته ابوبڪر کي چئو ته نماز پڙهائي. علي ٿو چئي هي منهنجون اکيون شاهد هن، مون پاڻ ڏٺو آ، هي منهنجا ڪن شاهد هن، مون پاڻ ٻڌو آ، اڙي جنهن جو علي شاهد هجي، خدا پاڪ جو قسم آ مان ٿو چوان اهو حق تي آ. علي ٿو چوي ابوبڪر کان وڌيڪ ٻيو ڪير آهي ئي ڪونه ڪو، مان علي انهيء جو حامي آهيان جنهن کي محمد رسول الله پنهنجي مصلي تي بيهاريو آ. سڀئي چئو سبحان الله. بلند آواز سان چئو سبحان الله. زور سان چئو سبحان الله. ثابت ڇا ٿيو؟ ثابت اهو ٿيو ته محبوب ڪريم کان بعد ۾ جيڪو حضرت ابوبڪر خليفو ٿيو آ، اهو ڪو پنهنجي مرضي سان ڪونه ٿيو آ، داداگيري سان ڪونه ٿيو آ، غلط طريقي سان ڪونه ٿيو آ، غلط انتخاب سان ڪونه ٿيو آ، سڀني مسلمانن جي متفقه فيصلي سان ٿيو آ، پر مسلمانن فيصلو تڏهن ڪيو جڏهن مسلمانن کي رسول الله جو اشارو ٿيل هو. مصطفيٰ جو اشارو ٿيل هو، اهو اشارو آهي نه ته منهنجي هوندي نماز پڙهائي. هڪڙي نماز ڪنهن پڙهائي؟ انهي 17 نمازن مان اها توکي ٻڌايان ۽ تنهنجو ايمان تازو ٿي ويندو. هڪڙو دفعو چئو، صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. هڪڙي نماز ۾، انهي 17 نمازن مان هڪڙي نماز ۾ اتفاق سان ابوبڪر صديق کي وضو ڪندي دير ٿي وئي. هيڏي نهاريو. محبوب جي حياتي ۾ گهڻيون نمازون پڙهائين؟ چئو 17، چئو چئو ڏاڏي جو گهڻيون نمازون؟ تقريبن ساڍا ٽي ڏينهن. ان منجهان هڪڙي نماز ۾ صديق اڪبر رضي الله تعالٰي عنه کان وضو ڪندي تياري ڪندي دير ٿي وئي، جماعت تيار آ، حضرت بلال ٿو چوي عمر! ابوبڪر دير ڪئي آ، تون نماز پڙهائيندين؟ حضرت عمر چيو تنهنجي مرضي. چي الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله تڪبير لڳي مصلي تي حضرت عمر بيهي رهيا. ڪان عمر جهير الصوت حديث جي ڪتابن ۾ لکيو پيو آهي ته ابوبڪر صديق حضرت امير عمر جو آواز وزني هو ڳرو هو. جنهن مهل مسجد نبوي ۾ چئي الله اڪبر وچان ته رڳو ديوار هي هيڏي مسجد نبوي آ هيڏي رسول الله جو گهر آ در به کليو پيو آ رڳو پردو لٽڪيو پيو آ ڪان عمر جهير الصوت حضرت امير عمر بلند آواز وارو هو جيئن جو الله اڪبر چيائين محبوب جي ڪنن تي آواز پيو، خدا پاڪ جو قسم آ، بخاري شريف جي حديث پاڪ آ، محبوب پنهنجي بستري تان اٿيا، اٿي محبوب دروازي تي آيا، دروازي جو پردو هٽائي پاڻ فرمائڻ لڳا، يابي الله والمؤمنين مؤمنون الا ابا بڪر، حضرت نبي ڪريم جي ذات بابرڪات فرمائڻ لڳا، الله به انڪار ٿو ڪري، مؤمن به انڪار ٿا ڪن، ابوبڪر کان سوا ٻيو ڪير نماز ڪونه پڙهائيندو، مان الله جو نبي به انڪار ٿو ڪيان، اين ابابڪر ابوبڪر ڪاٿي آ؟ عمر فاروق کي ڪنهن حڪم ڏنو آ؟ مان محمد ته ابوبڪر کي پنهنجي مصلي تي بيهاريو آ. قربان وڃان سرڪار جي فيصلي تان، حضرت امير عمر فوراً نماز ترڪ ڪئي آ، نماز ترڪ ڪري پوئتي هٽيو آ، پوئتي هٽي حضرت بلال کي چئي ويحڪ يا بلال، او بلال تنهنجي لاء مصيبت هجي، جڏهن محبوب جو حڪم نه هيو، مون کي ڇو چيئي، مان ته ائين سمجهيو شايد نبي جو حڪم آ، تڏهن مان بيٺس، پر جي نبي ڪريم جو ابوبڪر جي لاء حڪم آ ته عمر به ڪونه ٿو بيهي، سڀئي چئو سبحان الله. زور سان چئو سبحان الله. ڪهڙي وڏي ڳالهه آ ادا ڪهڙي وڏي ڳالهه آ سائين گل حسن ڀلا جي کڻي غير حاضر آ هيٺ مٿي اڳتي پوئتي ٿئي ته ٻيو مولوي نماز پڙهائي مڙئي نماز پڙهڻي آ وري ڪو ٽيون پڙهائي پڙهائي سگهي ٿو پر نه هي مولوي گل حسن جي مسجد ناهي هي مسجد نبوي آ ۽ قيامت تائين محبوب کي فيصلو ڏيارڻو هو ته متان اتفاقي آ ڪو ٻيو بيهي ۽ ڪو ائين سمجهي ته نبي ڪريم ابوبڪر کي اتفاقي بيهاريو هو. نه نه، مصطفيٰ فرمائن ٿا مان ابوبڪر کي منصوبي تحت بيهاريو آ ته مان محمد ڪريم پاڻ کان بعد ۾ ابوبڪر کي پنهنجو جاء نشين بڻايو ٿو وڃان. معنيٰ حبيب جو قطعي فيصلو هو، نبي ڪريم جو قطعي اشارو هو، نبي ڪريم عليه السلام جي منشا هئي، نبي ڪريم جي مرضي هئي ته مون کان بعد ۾ خليفو ڪجو ته ابوبڪر کي ڪجو. اشارتاً پاڻ فرمائي ويا، انهي جي ڪري مصلي تي بيهاري ويا، انهيء جي ڪري علي ٿو چوي ته ڪنهن جي ماء کي طاقت ناهي جو ابوبڪر کي مصلي تان هٽائي، انهي جي ڪري جو ابوبڪر کي ايري غيري، نٿو خيري مصلي تي ڪونه بيهاريو آ، ابوبڪر کي مصلي تي بيهاريو آ ته محمد مصطفيٰ بيهاريو آ، سڀئي چئو سبحان الله. او منهنجا دوست عزيز! خدا جي واسطي، خدا جي واسطي، مان توکي اپيل ڪندس ته تون ٿورو ٿڌي دماغ سان سوچ، جنهن کي علي المرتضيٰ نه ٿو هٽائي، جنهن کي علي المرتضيٰ پنهنجو پيشوا ٿو تسليم ڪري، جنهن کي علي المرتضيٰ چوي ٿو تون اڳ ۾ نماز پڙهاء، مان تنهنجو جماعتي آهيان. منهنجا دوست عزيز! ان جي لاء وري تون غلط ڳالهيون ڪندو وت ۽ چوندو ته علي جو حق هو، علي کان کسي آ. مان ٿو چوان حق لاء وڙهبو آ. حق جي لاء. قرآن پاڪ جو فيصلو حديث پاڪ جو فيصلو توهان کي ٻڌايان. پهرين ٻڌو حديث. نبي ڪريم عليه السلام فرمائن ٿا، من رآ منڪم منڪرا فليغيره بيده. حضور فرمائن ٿا جيڪو ماڻهو توهان مان ڪا برائي ڏسي ته ان جو فرض آ ته ان برائي کي هٿ سان روڪي. وان لم يستطع فبلسانه پر جيڪڏهن هٿ سان نه ٿو روڪي سگهي ته پوء زبان سان روڪي. ٻه ڳالهيون. ٽين ڳالهه. وان لم يستطع فبقلبه. هذا هو اضعف الايمان نبي ڪريم فرمايو، هٿ سان به نٿو روڪي سگهي، زبان سان به نٿو روڪي سگهي ته پوء ٽين ڳالهه آ ته ان کي دل ۾ برو سمجهي. پر نبي سائين فرمائن ٿا، رڳو دل ۾ برو سمجهڻ اها ايمان جي ضعيفي جي نشاني آ، تنهنجي ڪري توهان ڪم از ڪم زبان سان چوندا ڪيو، گهٽ ۾ گهٽ توهان هٿ سان روڪو نٿا سگهو ته زبان سان چئو ته جيئن ضعيف ايمان کان بچي پئو. ادا جيڪڏهن رسول الله جي مصلي تي ڪو ماڻهو غلط بيهي وڃي ۽ علي جهڙو جوان موجود هجي ۽ نبي چوي ته برائي کي روڪ ۽ علي نه روڪي چپ ڪيون ويٺو هجي ته علي جي پوزيشن ڪهڙي ٿي رهي پئي؟ تنهن جي معنيٰ ان به حق کي لڪايو پر مان ٿو چوان علي ڪڏهين به حق کي نه لڪايو آ. مصطفيٰ فرمائيندو آ العلي مع الحق والحق مع العلي نبي ڪريم فرمائن ٿا علي حق سان هوندو آ ۽ حق علي سان گڏ هوندو آ. جاڏي علي هوندو آ تاڏي حق هوندو آ. تنهن جي معنيٰ علي ابوبڪر جي طرف آ ته معنيٰ حق به ابوبڪر صديق جي طرف آ. جيڪڏهن ناحق تي هجي ها ۽ غلط طريقي سان بيٺو هجي ها ته علي محبوب جي حديث جي روشني ۾ ضرور مخالفت ڪريس ها، ضرور هٽائڻ جي ڪوشش ڪري ها. ڀلا جيڪڏهن ٻيو ڪجهه نه ڪري ها ته نماز ته پڇئون نه پڙهيس ها. هٽائي نه پئي سگهيو. شيعا چوندا آهن تقيو پئي ڪيائين، تقيو. التقية ديني و دين آبائي. امام جعفر صادق تي ڪوڙ. نالو امام جعفر صادق. ڇا نالو ڀا چئو صادق چئو چئو ڇا نالو معنيٰ سچو انهي سچي تي ڪوڙ. امام جعفر ٿو چوي ڇا ٿو چوي التقية ديني و دين آبائي من لا تقية له لا ايمان له. امام جعفر صادق چوندو آ ته تقيو منهنجو ته مذهب آ پر منهنجي ابن ڏاڏن جو به مذهب هو، جنهن وٽ تقيو ناهي تنهن جو ايمان ئي ناهي. تقيي جي معنيٰ ڇا؟ زبان تي هڪڙي دل ۾ ٻي. توهان سنڌي ۾ ان کي ڇا چوندا آهو؟ ڪجهه ڪونه چوندا هو. ابا زبان ۾ هڪڙي دل ۾ ٻي ان کي ڇا چوندا هو؟ ڏاڍي چئو ته مان ٻڌان. منافقت. ڀٽائي صاحب رحمت الله عليه فرمائي ٿو ته منهن ته موسيٰ جهڙو اندر ۾ ابليس اهڙو خام خبيث ڪڍي ڇو نه ڇڏين ٿو. او منهنجا دوستو عزيزو! هي ٿا چون ته تقيو جيڪو آ سو اسان جو مذهب آ، اسان جي آباء و اجداد جو دين آ. معاذ الله معنيٰ امام جعفر صادق تي ڪوڙ ٿا هڻن ته امام جعفر صادق چئي ٿو تقيو ڪيو. هاڻي جيڪا اسان چوندا آهيون ته علي ڀلا نماز ڇو پڙهندو هو؟ چوندا آهن علي تقيو ڪندو هو، تقيو. ڊڄندو هو، ڊڄ جي ڪري نماز پڙهندو هو، پوء وري جڏهن گهر موٽي ايندو هو، پوء گهر وري اچي موٽي نماز موٽائي پڙهندو هو، اها منهنجي نماز ڪانه ٿي، مڙئي ڊڄ جي ڪري پڙهيو اٿم، هاڻي موٽي اچي وري ٻيهر پڙهان ٿو ته اڳو پوء ڀلا قضا ته نه ٿي وڃي. او بگيء جا مسلمانؤ! خدا کي حاضر ناظر سمجهي ٻڌايو، اوهان پنهنجي ايمان جو فيصلو ڏيو ته علي ڪنهن کان ڊڄڻ وارو آهي؟ لگاتا ٿا وو جب نعرا تو خيبر توڙ ديتا ٿا حڪم ڪرتا ٿا دريا ڪو تو رستا ڇوڙ جاتا ٿا. علي شير آ سڀي جو علي علي بهادر آ شاهه مردان شير يزدان قوت پروردگار لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار خدا جو قسم آ اهو علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه جيڪو مرحب جي آڏو ڪونه ڊنو آ، جيڪو خيبر جي ميدان ۾ ڪونه ڊنو آ، احد و بدر ۾ ڪونه ڊنو آ، ڪنهن به لڙائيء ۾ شير خدا ڪنهن جو خوف ڪونه ڪيو آ. منهنجا پيارا دوست هاڻي ڇو خوف ڪندو؟ حضرت علي کي پڪ آ ته موت الله جي هٿ ۾ آ، حضرت علي کي پڪ آ ته حياتي الله جي هٿ ۾ آ، حضرت علي کي پڪ آ ته زندگي الله جي طرف کان مقرر آ، حضرت علي جو ايمان آ ته نفعو نقصان الله جي هٿ ۾ آ. حضرت علي کي خبر آ ته عزت ذلت به الله جي هٿ ۾ آ، پوء ايڏي عقيدي وارو ڇو ڊڄي ميدان ۾ ڪاهي پوي ها؟ ابوبڪر ناحق تي هجي ها ته ان کي مصلي تان هٽائي ها. هٽائي نه سگهي ها ته آواز اٿاري ها، پنهنجي جدوجهد جاري رکي ها، پر قربان علي تنهنجي نالي تان هٽائڻ جي ته ڳالهه ڪانهي ڪا، حضرت ابوبڪر صديق جي حفاظت ڪري رهيو آ، ان جي چوڪيداري ڪري رهيو آ، ان جي تائيد ڪري رهيو آ، جيڪي منافق منافقتون ڪن پيا، ان کي ٻڌائي رهيو آ ته مان علي جي سسيء ۾ جيسيتائين ساهه آ، مان حضرت ابوبڪر جو محافظ آهيان. ان مان معلوم ٿيو ته صديق اڪبر حق تي هيو. الله جي قرآن به تڏهن فرمايو، محمد رسول الله والذين معه اشداء علي الڪفار رحماء بينهم. الله تعاليٰ فرمايو، اهي ڪافرن تي سخت آهن پر پنهنجا پاڻ ۾ کير کنڊ رهن. اهو ثابت ٿيو ته ابوبڪر ۽ علي پاڻ ۾ کير کنڊ رها، عمر ۽ حضرت علي پاڻ ۾ کير کنڊ رها، عثمان ۽ علي پاڻ ۾ کير کنڊ رها، ابوبڪر صديق ۽ سڀ صحابي پاڻ ۾ کير کنڊ رها. الله جي قرآن سچ چيو، جيڪي چون ٿا وڙهيل ها، اهل بيت جو حق کائي ويا، اهي ڪوڙ ٿا ڳالهائن، اسان جو ايمان آ. اهي ڪوڙا هن، الله جو قرآن سچو آ، چئو الله جو قرآن. هڪڙو دفعو بلند آواز سان چئو ته ڳالهه سچي ٿي وڃي، الله جو قرآن. زور سان چئو الله جو قرآن، الله جو ڪلام سچو آ. رحماء بينهم، اهي محبوب محمد ڪريم جا غلام هڪ ٻئي ۾ کير کنڊ ها، پاڻ ۾ وڙهيل ئي ڪونه ها. منهنجا دوستو جيڪي ويڙهايو ويٺا آهن سي غلط ٿا چون. قرآن جو انڪار ڪري ڪفر ٿا ڪن، ڪفر ڪري ڪافر ٿي ٿا وڃن. تڏهن الله تعاليٰ فرمايو، ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدي جيڪو رسول الله جي مخالفت ڪري ان کان پوء جو هدايت ظاهر ٿي وڃي، ويتبع غير سبيل المؤمنين ۽ مؤمنن جي رستي کي ڦٽو ڪري. ابوبڪر مؤمن آ، عمر مؤمن آ، عثمان مؤمن آ، علي المرتضيٰ مؤمن آ، مهاجر مؤمن هن، انصار مؤمن هن، ان سڀني گڏجي فيصلو ڪري هڪڙو رستو ٺاهي ڏنو ته نبي ڪريم کان پوء ابوبڪر خليفو آ. الله تعاليٰ فرمائي ٿو، ويتبع غير سبيل المؤمنين جنهن مؤمنن جو رستو ڇڏي ٻيو ورتو، نوله ما توليٰ جاڏي ڦريو آ، اسان ان کي اوڏي ڦيرائينداسين. ونصله جهنم وساءت مصيرا اسان انهي کي جهنم ۾ پهچائينداسين ۽ ڏاڍي اها بري ڳالهه آ. ان مان ثابت ٿيو ته محبوب محمد ڪريم جي غلامن کي جيڪو گهٽ وڌ ڳالهائي، حبيب جي غلامن جي طريقي کي غلط چوي، ابوبڪر صديق کي خليفو برحق نه مڃي، ابوبڪر صديق جي صحابي هجڻ جو انڪار ڪري، اهو قرآن جو منڪر آ ۽ جيڪو قرآن جو منڪر آ سو ڪافر آ. الله تبارڪ و تعاليٰ شل توهان اسان کي سچو سچو مسلمان بڻائي. چئو آمين. دوستو عزيزو اها بلڪل واضح ڳالهه آ، سج کان وڌيڪ روشن ڳالهه آ، ان ۾ ڪنهن به قسم جو ڪو شڪ شبهو ڪونهي ڪو، جنهن تي علي راضي آ، اسان کي به ان سان راضي هجڻ کپي. مان توهان کان پڇان ٿو لاڙڪاڻي ضلعي جا مسلمانو پيرن وارا آهيو يا بي پيرا هو؟ جيڪو بي پيرو هجي سو هٿ مٿي کڻي. خبر ڪونهي. چئو سبحان الله. پيرن وارا آهيو نه؟ بي پيرا ته ڪونه آهيو نه؟ پوء توهان کي پنهنجي پير جو فيصلو قبول آ؟ چئو هائو. ڏاڍي چئو هائو. توهان کي پنهنجي پير جو فيصلو قبول آ؟ ابوبڪر کي، عمر کي، عثمان کي، علي کي پنهنجي پير جو فيصلو قبول ڪونه هو؟ حيف تنهنجي مسلماني تي. او موالي ڀنگ جو ڪونڊو پي تون گلائون ڪندو آن، چرس جا سوٽا هڻندو آن، بي ديني جون ڳالهيون ڪندو آن، اچئي ته طهارت ڪرڻ به ڪانه ٿي، وضوء جي فرضن جي توکي خبر ڪانهي، تڙ لاهڻ جو توکي پتو ڪونهي، آهيني ۾ ڪري پنهنجو ٻائي جهڙا ٻوٿ ڏٺو اٿي، او پليت تون منهنجي محبوب جي غلامن جي گلا ڪندو آن، رب العالمين جو قسم آ محمد ڪريم جي غلامن جو شان نرالو آ. تون پنهنجي پير جي مٿان سر ڏيندو آن، پنهنجي پير جي لاء مال قربان ڪندو آن، پنهنجي پير جي چوڻ جي مٿان تون چوندو آن مان پنهنجي جان قربان ڪري ڇڏيان، توکي پنهنجو پير پيارو آ، باقي رسول الله جي ذات بابرڪات پنهنجي غلامن صحابن کي پيارا ڪونه ها. يا غلام نبي سان پيار ڪونه ڪندا ها. نه نه مان ٿو چوان اچ تون الله جو قرآن ٻڌ، الله جو قرآن ڇا ٿو حبيب جي غلام جي تعريف ڪري. هاڻي قرآن شريف جو فيصلو توهان کي قبول آهي؟ چئو آهي. ڏاڍي جو قرآن جو فيصلو قبول آهي؟ اچو توهان کي مان سوره توبه جي آيت ٻڌايان، الله جو قرآن ڇا ٿو چوي. قصا ڪهاڻيون گهڻا ئي ٻڌا اٿو، اڄ خدا جو قرآن ٻڌ انشاء الله تعاليٰ ٻيڙا ئي پار ٿي ويندا. سڀئي چئو صلّي اللّٰه عليڪ يا يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. ٻڌو، هي علماء سان اسٽيج ڀري پئي آ، عالم حافظ کوڙ ويٺا آهن. انسان آ، ڪا غلطي به ٿيندي آ. مان آيت پڙهان ٿو، جيڪڏهن ڪا غلطي هجي ته حافظو توهان مون کي ٻڌائجو. جي صحيح آ ته پوء تائيد ڪجو. ڀلا جي اڃا به توهان کي حافظن تي پت نه پئي ته مسجد سامهون آ قرآن پيا آهن کوڙ، کڻي اچو کولي مان ٿو پڙهان. الله تعالي سوره توبه ۾ فرمايو الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله باموالهم وانفسهم اعظم درجة عند الله واولئک هم الفائزون. سورة توبه، او جنهن سورت جي منڍ ۾ بسم الله ڪانهي لکيل. سورتون ٻيون به گهڻيون پر هڪڙي اهڙي سورت آهي جنهن جي منڍ ۾ بسم الله لکيل ڪانهي. انهي ۾ وڃي پڙهجان. الله تعاليٰ فرمائي ٿو، الذين آمنوا جن منهنجي مٺي محمد تي ايمان آندو. وهاجروا ۽ نبي ڪريم سان گڏ هجرت ڪيائون، وجاهدوا ۽ نبي ڪريم سان گڏجي جهاد ڪيائون، باموالهم وانفسهم پنهنجا مال به قربان ڪيائون، پنهنجون جانيون به قربان ڪيائون، الله تعاليٰ فرمائي ٿو، اعظم درجة عند الله انهن جو مان الله پاڪ وٽ تمام وڏو درجو آ. واولئک هم الفائزون رب العالمين جي ذات بابرڪات فرمايو اهي ڪامياب اٿو ڪامياب. هاڻي مان توهان کان پڇان ٿو ته محبوب ڪريم عليه السلام تي منهنجا ادا ڪنهن ايمان آندو؟ تون علي کان پڇ ته سڀني کان اول اول محمد ڪريم تي ابوبڪر صديق ايمان آندو. سبحان الله اهڙي ٿو ڪرين جهڙو تنهنجي نڙيء مان شين وارو تل لٿو ئي ڪونهي ڪو. اهڙي موئي سبحان الله ٿا ڪيو جهڙو ڪلهه شين جي ماني کائي آيا هجو. هضم ئي ڪانه ٿي اٿو نه، هضم ٿئيو ته سبحان الله نڪريو نه. سبحان الله اهڙي ڪر جو منهين جو دڙو ٽپي وڃي. ها سائين، پليٽ کڙڪي رڳو بس چمچي جو لوڏو ٿيو ته سني تيار. نه ڏسندو حلال، نه ڏسندو حرام، نه ڏسندو جائز، نه ڏسندو ناجائز، رڳو ديڳ ۾ کڙڪو ڪر ته همراهه جا ڪن اڀا، جوڙس به چوندي ٿالهه کنيون وڃجان. شرم ڪونهي. مائي به پئي چپ چٽيندي ته ڪاڏهون آيو؟ ڪتو در کڙڪائيندو ته جيجهو مون وارو مڙس آيو. ڀت جو ديڳڙو ڀري ايندو. شرم ڪونهي. اڙي توهان جي پير کي ڪو گار ڏي ان جو ٻوٿ ڏسندؤ؟ ڳالهايو. توهان جي استاد جي گهٽ وڌ ڪو گلا ڪري ته اسان توهان کائيندؤ؟ خدا جو قسم آ قربان وڃان منهنجي محبوب جي شاگردن تان چئو سبحان الله. ابو اسان جو قربان، امڙ اسان جي قربان، اسان جي عزت قربان، اسان جو ناموس، سڄي جان سر قربان. محبوب محمد ڪريم جي صحابه ڪرام جو تمام وڏو شان آ، اسان تي انهن جو وڏو احسان آ. هي مسجدون انهن جي صدقي، قرآن اسان وٽ آيو انهن جي صدقي، ڪلمو اسان ڀريو انهن جي صدقي. دين آڻڻ وارو رسول الله آ، پر ان دين کي پهچائڻ وارا محمد جا صحابي آهن. ان دين جا شاهد نبي ڪريم جا صحابي هن ۽ اسان جا لوسي سني، لوسي، مان لوسي ٿو چوان انهي جي ڪري خدا جو قسم آ رڳو لوسي سني سڌري پوي ته شيعت از خود ختم ٿي وڃي. ۽ جلسو هو ڪڍندا، جلوس هو ڪندا، ڀت جي پويان ۽ ٻيو وري رنن ڏسڻ جي پويان سني بيٺو بڇيون مهٽيندو. مان شيعن کي چوندو آهيان، شيعا! تون رنون ڪڍڻ بند ڪر جو حرام تو ڏي ڪو لوسي سني موٽي اچي. تون رنون ٿو ڪڍين، تنهنجي رنن کي ڏسڻ جي لاء ٿا اچن پيا. رنون گهرن ۾ ويهار، سني تو ڏي ايندو ئي ڪونه پيو. پر سني جو خدا خانو خراب ڪيو آهي، ڀت ۽ رنن جي پٺيان ڦشارو بيٺو وٺيندو. اتي گاريون پيون ملن منهنجا دوست گلائون ويٺو ٻڌندو خدا تعالي شل اسان جي حال تي رحم ڪري او مسلمانو پنهنجي ايمان کي بچايو اڄ کان پوء وعدو ڪيو خدا جي گهر ۾ انهن جي جلوس ۾ نه وينداسين چئو جلوس ۾ زور سان چئو جلوسن ۾ انهن جي نذر نياز ۾ ڪونه وينداسين انهن جي ڀتن ۾ ڪونه وينداسين او منهنجا دوستو عزيزو اوهان نه وڃو وڃڻ بائيڪاٽ ڪيو اهي وري چار نانيء جا ڪن بچندا. منهنجا ادا انهن جي جلوسن جي زينت توهان بڻبا هو، اوهان هنن جا جلوس وڌائيندا هو، نه ويندؤ لوسي موڙ سني نه ويندا ته انشاء الله تعالي هنن جا جلوس از خود ختم ٿي ويندا، اڄ کان پوء لوسي نه ٿيو مرد ٿي ڏيکاريو مرد. الله اڪبر يا رسول الله. حق چار يار زور سان جو حق چار يار نعره تحقيق زور سان نعره تحقيق اهو حق چار يار جو نعرو هر سني جي جلسي ۾ لڳي ته جيئن شيطان ڀڄي خبر پوي منافقن جي ۽ مؤمنن جي. منهنجا دوستو اسان ۾ به منافق ڪاهي پيا اٿو. الله پاڪ جي حبيب جي غلامن جو نعرو لڳندو ته حق ظاهر ٿي پوندو. اسان علي جي نعري جا منڪر ڪونه، اسان سڄو ڏينهن يا علي چوندا وتنداسين. علي جي نعري جا منڪر ڪونه آهيون، پر منهنجا دوستو عزيزو حق چار يار جو نعرو لڳي ته ٻيڙا پار ٿي وڃن. او منهنجا دوستو عزيزو هاڻي مون کي ٻڌاء ته الله جو قرآن فرمائي جن ايمان نبي تي آندو، جن نبي ڪريم سان جهاد ڪيو، جن نبي ڪريم سان ٻار ٻچا سر گهر قربان ڪيو، انهن جي ٿا رب فرمائي ته اعظم درجة عند الله، الله سائين فرمائي ٿو انهن جو مان الله وٽ تمام وڏو درجو آهي. اڙي جن جو درجو الله وٽ وڏو خالي نه تمام وڏو. هڪڙو هوندو آ وڏو، ٻيو هوندو آ چئو چئو هڪڙو هوندو آ هڪڙو هوندو آ بهتر، ٻيو هوندو آ بهترين. انگريزي ۾ به چوندا گڊ، بيٽر، بيسٽ. منهنجا دوستو عزيزو هڪڙو هوندو آهي وڏو، ٻيو آهي تمام وڏو. Germany, هي جپان، پوري خدا جي خدائي جيڪا آهي، انهي سڄي خدائي کي الله تعاليٰ فرمائي ٿو، قل متاع الدنيا قليل، مان الله وٽ اهو سڄو دنيا جو ساز و سامان ٿورڙو آ، ڪجهه به ناهي، سڄو جهان آ، جو اڄ تائين هوائي جهاز ٿڪجي پيا، دنيا جي ڪنڊ جي خبر ڪانه پئي، سمنڊ جي ڇيڙي جي خبر ڪانهي، الله ٿو چوي قليل، پر محمد جي صحابن جو شان تمام وڏو. اولئک هم الفائزون. الله تعاليٰ جل جلاله من والو فرمايو، اهي ڪامياب آهن، اهي فائزون آهن. مان الله تعاليٰ ان کي ڪاميابي جو سرٽيفڪيٽ عطا فرمايو آهي. او منهنجا دوستو عزيزو! قرآن ڪريم مان ثابت ٿيو ته محمد ڪريم جي صحابه ڪرام کي الله تعاليٰ وڏي فضيلت عطا فرمائي آهي. چئو سبحان الله. اهي سڀئي ڳالهيون توهان جون ٻڌلون هن. اڄ هڪڙي توهان کي نئين ڳالهه ٿو ٻڌايان جيڪو دعويٰ سان ٿو چوان توهان ڪڏهن نه ٻڌي آهي. ٻڌايان؟ نه توهان نه ٻڌي آهي مان کي پڪ آهي. مان به توهان کي ڪانه ٻڌائي آهي پر توهان کي ڪنهن مولوي به ڪانه ٻڌائي آهي. مان اڄ توهان کي ٻڌايان ٿو. ٻڌندؤ؟ هٿ مٿي کڻي چئو. ڀلا رڳو ٻڌندؤ ڪين ياد به ڪندؤ؟ پڪ؟ هاڻي ٻڌو. محبوب ڪريم عليه الصلوة والسلام جي صحابه جي باري ۾ ڳالهه هيء نئين ٿو توهان کي ٻڌايان. ڪهڙي؟ يهودين کان ڪنهن پڇيو، يهودين کان ڪنهن کان؟ او يهوديو! اوهان جي مذهب ۾ توهان جي نبيء کان بعد ڀلو ڪير؟ او يهوديو! توهان جي يهودين جي مذهب ۾ جيڪو توهان جو نبي آهي نه موسيٰ عليه السلام، ان موسيٰ نبيء کان بعد ۾ ڀلو ڪير آهي؟ يهودين چيو ته موسيٰ عليه السلام جا اصحابي. موسيٰ کان بعد ڀلو ڪير؟ چئو موسيٰ جا. ڏاڍي چئو. زور سان چئو. وري انهي ساڳئي شخص عيسائين کي چيو عيسائيو! توهان جي مذهب ۾. توهان جي نبيء کان بعد ڀلو ڪير؟ عيسائين چيو، اسان جي نبي عيسيٰ کان بعد اسان جي مذهب ۾ ڀلو اهو آ جيڪو حضرت عيسيٰ جو اصحابي هجي. ڪنهن جو اصحابي هجي حضرت؟ هاڻي آيو وارو شيعي جو، او شيعا! تون ٻڌاء ته توهان جي مذهب ۾ توهان جي نبيء کان بعد بري کان برو ڪير آ؟ ته شيعا چوڻ لڳا ته نبي ڪريم جا اصحاب. هاڻي فيصلو تو تي آ. يهودي چوي ته حضرت موسيٰ جا اصحاب ڀلا، عيسائي چوي ته حضرت عيسيٰ جا اصحاب ڀلا، شيعو چوي ته نبي جا اصحاب بڇڙا، هاڻي بقي جا مسلمان تو تي فيصلو آ ته شيعن کان يهودي عيسائي ڀلا ٿيا يا نه ٿيا؟ مزو ڪونه آيو، ڏاڍي چئو ته چئو. معلوم ٿيو ته شيعن کي يهودي به ماري ويو، شيعن کي نصارو به ماري ويو، انهيء ڳالهه ۾ شيعن کان نصارو به ڀلو آ، انهن ڳالهه ۾ شيعن کان يهودي به ڀلو آ، جو يهودي ٿو چوي ته نبيء کان بعد ۾ موسيٰ جا صحابي ڀلا، نصارو ٿو چوي عيسيٰ کان بعد ۾ عيسيٰ جا اصحابي ڀلا، پر شيعو ٿو چوي اسان جي نبي کان بعد ۾ نبي جا بري کان برا نبي جا اصحاب ها. معلوم ٿيو ته توکان ته يهودي به ڀلو آ، نصارو به ڀلو آ، مون کي خدا جو قسم آ، اهو مذهب يهودين جي مذهب کان به برو آ ته نصارن جي مذهب کان به برو آ. اسان سنين کان پڇو اسان چونداسين جي موسيٰ جي امت ۾ نبيء کان بعد موسيٰ جا صحاب ڀلا، عيسيٰ جي امت ۾ عيسيٰ جا صحاب ڀلا ته سني ٿو چوي ته محمد ڪريم جا صحاب سڄي جڳ ۾ ڀلا. الله اڪبر يا رسول الله دم دستگير رحمت الله يا علي المرتضيٰ. او منهنجا دوستو عزيزو مسلمان ڀائرو اها ڳالهه توهان کي اڳ ۾ ڪنهن به ڪانه ٻڌائي آ اڄ مان توهان کي ٻڌايان ٿو اوهان کي هاڻي قبول ڪرڻو پوندو ته اهو مذهب چئو چئو بلند آواز سان يهودن کان به خراب آ چئو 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 ته يهودن کان ۽ اڃا به چئو ته عيسائين کان به خراب آ، اهو بڇڙو مذهب آ جو عيسائي چون، يهودي چون، اسان جي نبيء کان پوء اسان جي نبين جا اصحاب ڀلا ۽ مسلمان سڏائڻ وارو شيعو وري ڇا ٿو چوي ته نبي ڪريم کان بعد ۾ بڇڙي کان بڇڙا اصحاب ٿيا، خدا جو قسم آ تون بڇڙو آن صحاب ڀلا آهن. سڀئي چئو صلّي اللّٰه عليڪ يا يا رسول الله وسلّم عليڪ. يا حبيب الله وري ٻيهر صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. الله تعالي جي پاڪ ڪلام ڪهڙو فيصلو ڪيو؟ ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدي جنهن تي هدايت جو رستو کلي ويو ان کان بعد ۾ به رسول جي مخالفت ڪيائين ويتبع غير سبيل المؤمنين ۽ مؤمنن جو رستو ڇڏي ڏنائين ٻيو رستو اختيار ڪيائين نوله ما توليٰ الله تعاليٰ فرمائي ٿو اسان کي اوڏهين وڃڻ ڏينداسين جاڏي وڃي ٿو پاڻ ڪو کڏ ۾ ڪري ته ڀلي وڃي ڪري ونصله جهنم وساءت مصيرا اسان انهي کي جهنم ۾ پهچائينداسين اها تمام بري کان بري ڳالهه آ منهنجي محبوب محمد ڪريم صلي الله عليه وسلم جو فيصلو اڃا رهيو پيو آ ته مسلمان جي تعريف نبي کان ڪرائڻي آ ڪنهن کان چئو؟ ڏاڍ جو ڪنهن کان ڪرائڻي آ؟ زور سان جو ڪنهن کان ڪرائڻي آ؟ محبوب مان اتان ڳالهه شروع ڪئي ته محبوب مديني ۾ ويٺو آ. چئو سبحان الله. ڪاٿي ويٺو آ؟ مديني ۾. ٻاهران ڪير ويٺا هن؟ صحابي. ڏاڍ جو ڪير ويٺا هن؟ اصحابي جي معنيٰ جي خبر اٿي؟ محبوب جا صحبتي. ڇا محبوب جا؟ اسان جي لاڙ ۾ هڪڙو درويش آ گروهڙي صاحب. قوم جو ته مڱريو هو پر خدا جو قسم آ سو سال پاڻ کان بعد جي پيشنگوئي ڪري ويو ۽ بزرگ جيئن چيو تيئن ٿيو چئو سبحان الله. ڇو چيائين، اتقوا من فراست المؤمن فانه ينظر بنور الله مؤمن جي سيني ۾ خدا تبارڪ و تعاليٰ هڪڙو نور رکندو آهي، هن لائيٽ جي ذريعي توهان اسان هڪ ٻئي کي ڏسون ٿا. ها بابا ڇا جي ذريعي ٿا ڏسون؟ چئو لائيٽ جي ذريعي. جي لائيٽ خدا نخواسته هلي وڃي ته ڪير به ڪونه ڪنهن کي ڏسندو. لائيٽ تي هڪ ٻئي کي ڏسون ٿا. اهڙي لائيٽ خدا تعاليٰ مؤمن جي قلب ۾ رکندو آهي جيڪو هزارين سون ميلن تي ڏسندو آهي چئو سبحان الله ۽ انهي لائيٽ جي ذريعي سون سالن جي خبر خدا جو ولي ڏيندو آهي. ان گروڙي صاحب رحمة الله عليه پيشن گوئي ڪئي آهي جيڪا پوري سنڌ ۾ مشهور آهي. منهنجا دوستو ان گروڙي صاحب جو هڪڙو لفظ ٻڌايان. چوي ٿو محبتي محبوب جا سي پڻ محبوبا. ڏاڍي سبحان الله ڪانه چئي. مزو نه آيو مزو نه آيو ڏاڍي جو. ڇا چيائين محبتي محبتي محبوب جا سي پڻ محبوبا محبوب ته محبوب آ پر جيڪي منهنجي محبوب سان محبت ڪندا ها اهي به اسان جا محبوب آهن. توکي پير سان محبت آ، ابوبڪر کي به پنهنجي پير سان محبت آ. اهڙي ته محبت آ، المرء مع من احب، محبوب فرمائيندو آ، جيڪو جنهن سان محبت ڪندو آ، اهو انهي سان گڏ هوندو آ. ابوبڪر اهڙي محبت ڪئي جو محبوب ڪريم صلي الله عليه وسلم سان مڪي ۾ ته گڏ آ، اسلام آڻڻ واري ٽائيم تي ته گڏ آ، هجرت ۾ به گڏ آ، منهنجا دوست غار ۾ به گڏ آ، مديني جي سفر ۾ به گڏ آ، مديني جي زندگيء ۾ به گڏ آ، پر محبوب برقعو مٽائي روضي ۾ ويو آ، اڍائي سال جي وڇوڙي کان بعد ۾ به ابوبڪر رسول الله سان اڄ به روضي ۾ گڏ آ. ۽ توکي اهو ٻڌايان ته ابوبڪر صديق کي روضي ۾ رکڻ وارو خود علي آ. چئو سبحان الله. علامه بيهقي رحمة الله عليه دلائل النبوت ۾ روايت آندي آ. علامه بيهقي لکي ٿو دلائل النبوت ۾ ته جنهن مهل صديق اڪبر جو آخري ٽائيم ٿيو آ، علي کي سڏيائين او ادا علي! جي ادا صديق، منهنجي وصيت ٻڌ. چي ادا ٻڌاء. چي مان سمجهان ٿو مان ڏينهن پهر مهمان آهيان، جدائي ٿيڻ واري آ، توکان موڪلائي ويندس. پوء منهنجا پيارا علي منهنجي وصيت ياد ڪجان، مان گذاري وڃان ته مون کي تڙ جو انتظام تون ڪرائجان، منهنجي ڪفن جو انتظام تون ڪرائجان، منهنجي جنازي جي نماز جنهن مهل ٿي وڃي ته پيارا علي تون مون کي کڻي نبي ڪريم جي روضي جي در تي هلجان، در تون نه کولجان، ڪڙو تون نه کولجان، طاق. طاق بند پيا هجن، محبوب جي در جي آڏو رکي چئجان، الصديق حاضر علي بابڪ يا رسول الله، او الله جا محبوب، صديق اڪبر تنهنجي در تي حاضر آ. او منهنجا پيارا ڀاء علي، جيڪڏهن حيات النبي مون کي روضي ۾ جاء ڏيندو ته منهنجو ايمان آ در به پاڻهئي کلندو، ڪڙو به پاڻهئي کلندو، محبوب اندران سڏ به ڪندو، پوء مون کي محبوب جي روضي ۾ دفن ڪجان، پر جي محبوب نه گهرائي ته مون کي جنت البقيع ۾ دفن ڪجانء. علامه بيهقي فرمائي ٿو، جڏهن حضرت ابوبڪر صديق جو انتقال ٿيو، وصال ٿيو، علي المرتضيٰ ان وصيت تي عمل ڪيو، غسل ڏيارايو، ڪفن پارايو، جنازي جي نماز ادا ڪرائي، ان کان بعد ۾ پاڻ علي پنهنجي هٿن سان حضرت صديق جو جنازو، لاش کڻي هليو آ، محبوب جي دروازي تي اچي رکيو آ، ڪڙو آيو پيو آ، دروازو بند آ، حبيب جو گهر هو، گهر ۾ محبوب جي مزار هئي، گهر کي ڪڙو آيو پيو آ، صديق اڪبر جو لاش رکي علي ٿو چوي، الصديق حاضر علي بابڪ يا رسول الله، او الله جا رسول، صديق اڪبر حاضر آ، خدا جو قسم آ، علامه بيهقي روايت آندي آ ته پاڻهئي ڪڙو کلي پيو، پاڻهئي طاق کلي ويا، پاڻهئي در کلي ويو، اندران روضي مون آواز پيو اچي، ادخلوا الحبيب الي الحبيب، منهنجي يار کي مان ڏي وٺي اچو، مان محمد ڪريم ان جي ديدار لاء شوق ۾ آهيان. حضرت علي المرتضيٰ محبوب جو آواز ٻڌي حضرت ابوبڪر کي محبوب جي ڀر ۾ دفن ڪيو، چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. زور سان چئو سبحان الله. اڙي جنهن کي شير خدا پنهنجي هٿن سان جاء ڏي، جنهن کي رسول الله جي روضي ۾ پاڻ دفن ڪري، خدا جو قسم آ ان جو وڏو شان آ. اوهان کان مان پڇان ٿو ته محمد عربي جو روضو پاڪ آ يا ناپاڪ آ؟ هڪڙو ڪتو ٿو ڀونڪي ڪتو، ڪتو ٿو ڀونڪي ڪتو. ڇا ٿو ڪتو چوي؟ ڪو ڪتو ٿو چوي ته امام مهدي ايندو رسول الله جي روضي کي پاڪ اچي ڪندو جيڪو اڄ تائين ناپاڪ. هڪڙو دفعو ڪلمو ته ڀر لا اله الا الله محمد رسول الله. سچ ٻڌاء انهي ڪلمي جو قسم ٿي ته محمد رسول الله جو روضو پاڪ آ پليت آ. وري ان جي ٻڌڻ وارا واهه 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 سبحان الله سبحان الله وٺي نعرا هنيا واهه جو ڳالهه ڪئي امام مهدي ايندو ۽ اهي نبي ڪريم جي روضي کي جي پاڪ ڪندو ڪيڏو وڏو ڪفر آ خدا جو قسم آ حضرت نبي ڪريم عليه السلام جو اهو روضو آ جو فجر جي ٽائيم کان سج لٿي تائين 70,000 ملائڪ ڇا چوندا آهن صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله اهي ملائڪ هليا ويندا آهن وري سج لٿي کان پوء صبح تائين ٻيا ملائڪ ايندا اهي صلات و سلام پڙهندا وري سج اڀرندو وري ٽيان ملائڪ ايندا منهنجا دوستو عزيزو حديث پاڪ ۾ ايندو آ جيڪي پهرين ڏهاڙي آيا سي قيامت تائين وري ڪونه ايندا ٻيا ٻيا پيا ايندا محبوب جي روضي تي صلات و سلام پڙهندا اڃا ملائڪ جيڪي آيا ناهن اهي ڏسندا ته زمين تان ملائڪ روضي شريف تان واپسي وارا روئيندا ٿا اچن پيا اهي چوندا يار جنت مٿي آ عرش مٿي آ لوح محفوظ مٿي آ اوهان زمين تان ڇو ٿا روئندا اچو اهي چوندا نه جنت نه جنت ڪي گليون ۾ ديکا مزا جو محمد ڪي گليون ۾ ديکا. واقعي جنت مٿي آ، عرش مٿي آ، خدا جون نعمتون برابر مٿي آهن، پر اوهان ملائڪو هڪڙو دفعو زمين تي وڃي ڏيکاريو، محبوب جي روضي تي اهڙو مزو ايندو جو توهان موٽندؤ ته توهان به رئندا ايندؤ. محبوب جو روضو پاڪ آ، چئو مصطفيٰ جو روضو. هيڏي نهاريو، هيڏي هيڏي نهاريو. 12 امامن ۾ وڏو امام ڪير آ؟ ڇو ڀلا؟ اڄ تائين توهان کي نه ڪنهن پير ٻڌايو آ، نه ڪنهن مولوي ٻڌايو آ، نه ڪنهن واعظ ٻڌايو آ، چپ. هي مولوي صاحب کي به ٽيهون سال آ واعظ ڪرائيندي ڪرائيندي ڇا اڄ تائين اهو مسئلو ڪونه ٻڌو اٿو ڇا؟ الله سائين اسان جي مولوين کي موقعو وارو هجي نه. جڏهن ايندا قاسم جو لاش، بي بي صغريٰ گهوڙي جي پير ۾ چنبڙي پئي آ، پڇ ۾ هٿ، رڙ پئي پئي. خدا خانو خراب ڪرين ملن جو. سنت جماعت کي ڪو فڪر ئي ڪونه ڏنو اٿن. سنت جماعت کي ڪو مسئلو ئي ڪونه ڏسيو اٿن. منهنجا دوستو عزيزو! خدا جو قسم آ امام ته کٽي ويو، چئو سبحان الله کٽي ويو، زور سان چئو کٽيو. ڪامل ڪربلا ۾ آيا سورهيه شير، ماري مسيرن جا ڍونڍ ڪيائون ڍير، اتي دهليا پو دلير، ڏسي حملو مير حسين جو. سختي شهادت جي نسورو ئي ناز، هڻي رند پروڙن راز، قضيي ڪربلا جو. سختي شهادت جي نسورو ئي نينهن، ذرو ناهه يزيد کي عشق جو آثار، هڻي ڪسڻ جو قرار هو اصل امامن سان. مان توهان کان پڇان ٿو ڏيو خبر اسان جي امامن کٽيو يا هارايو؟ پوء انهي ۾ ڪهڙو مزو ٿو ٿيو؟ روئو ڇو ٿا ٻنهي نٿا مرو؟ او منهنجا دوستو عزيزو جيڪو کٽندو آ تنهن کي چئبو آ واه حسين واه. ڇا چئبو آ زور سان اهو ڇا چئبو آ؟ زور سان چئو ڇا چئبو آ؟ يا هئي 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 حسين هئي هئي. هئي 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 ته انهي کي ڪبو آ جيڪو شڪست کائي، واه واه انهي کي ڪبو آ زئي سورهيه کي شاباس جيڪو پڙ مٿي پرزا ٿيو. ڏاڍو چئو سبحان الله. ڀٽائي ٿو چئو پيء ڏاڏاڻا پاڻ سيد سڀ ملهايا. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. پيء ڏاڏاڻا پاڻ سيد سڀ ملهايا. ابا حسين خاندان ملهايو يا نه؟ پڙ ملهايائين يا نه؟ پوء روئين ڇو ٿو ڙي؟ تنهنجو به ڏوهه ڪونهي نڀاڳا پئسن جي پٺيان پوڄاري ملا توکي روئاريندا هن اچي منهنجا دوستو عزيزو توکي فڪر ئي ڪونه ڏيندا هن قاسم گهوٽ هيئن ٿيو هيئن پوء ڌڪ لڳا بيبين جا پوتيون لٿيون بيبين جا اٺن تي ويهاريو بيبين کي اگهاڙو رکيو شرم نٿو اچئي تنهنجي زال جي ڪو پوتي لاهي وجهي تون بار بار ڳالهه ڪندي ڳالهه کي ڍڪيندي يار منهنجي زال جي پوتي لٿي پر ٻيهر ڳالهه نه ڪيو. سڄو ڪوڙو قصو کڻي ماڻهن کي روئارڻ جي لاء اهي غلط ڳالهيون ڪندا آهن. قيامت جو ڏهاڙو ٿيندو شيعا پوء ڪٽبا اڳ ۾ اهي ملا ڪٽبا. خوار ٿيندا خدا جي دربار جي آڏو جن کي محمد ڪريم جي اهل بيت جي خبر ئي ڪانهي ڪا. خدا جو قسم آ رسول الله جو اهل بيت پاڪ آ. چئو مصطفيٰ جو اهل بيت. زور سان چئو مصطفيٰ جو اهل بيت. ڏاڍو چئو مصطفيٰ جو اهل بيت. توهان کي اهو ته ٻڌائين ئي ڪونه ٿا، رڳو روئاري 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 توهان هليا ويا آهن. اهي ذاڪر به ڇا چوندا، مولوي سائين قاضي دوست محمد مرحوم مون سان پيو ڳالهه ڪري، چي مان به جلسو ڪري موٽيس، قاضي دوست محمد صاحب پيو چوي، مان به موٽيس اڏو ڪي ٻه ٽي ذاڪر به روهڙي جي اسٽيشن تي ويٺا هجن، پئسا ويٺا ڳڻن، ڪتلي ڪمايوئي؟ آکي يار 20,000 ڪمايم. اهي سڀ رياستي هتي سنڌ ۾ مري ويا اسان جا مولوي. وري ٻئي چيو مئي سائين 15,000 ڪمائي. هڪڙو وري پيو چئي سني سنڌي اهڙي چريي روار روار سنڌيان the ٽٽ ڪڍي ڇڏيو. بابا گهرايو نه گهرايو پر ڳالهه ڪندوسانو سڌي توهان جي مرضي. سمجهو ٿا الائي نه ٿا سمجهو. اڙي ڪجهه سکي وڃو خدا جي واسطي. روئي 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 ڪجهه ڪونه ٿيندو. اسان حسين عالي مقام کي سلام ٿا ڪيون. واه حسين تو تي اهڙو سلام آ جو قيامت تائين تو تي سلام ٿيندو رهي پر تو جو ٿورو نٿو لاهي سگهجي. اڙي روئين ڇا جي لاء ٿو پيو؟ منهنجا دوستو عزيزو حسين کي شاباس ڪر، حسين جي بهادري بيان ڪر، حسين جو شان بيان ڪر، حسين جي عظمت بيان ڪر، حسين ڇو سر قربان ڏنو؟ توکي اڄ تائين ملن ڪونه ٻڌايو آ، مان ٿو ٻڌايانء، سڀني امامن ۾ وڏو امام علي آ، چئو چئو وڏو امام، زور سان چئو وڏو امام. مهدي ته سڀني کان پڇاڙي ايندو. پڇاڙي چئو ايندو، چئو ايندو، چئو چئو چئو. ڏاڍي ته چئو خدا جي واسطي. ڀلا ڇو ٿو چورايانء ته ايندو؟ انهي جي ڪري ٿو چورايانء ته هو مارڪي وارا ڇا چوندا آهن ته آيو آ پر قرآن ڪڇ ۾ کڻي غار ۾ لڪو ويٺو آ. ۽ 313 پڪا شيعا ايندا ته پو قرآن کڻي ايندو، ڇو ته بنا لشڪر خزاني جي ٿيڻ سلطان مشڪل آ. 313 پڪا شيعا ايندا، پو امام مهدي غار مان قرآن سوڌو ايندو، نه ته قرآن سوڌو لڪو ويٺو آ. ابا، جنهن جو قرآن غائب، تن جو مذهب به غائب. چئو چئو، جنهن جو قرآن غائب، تنهن جو مذهب به غائب. الحمدلله، اسان جو نه ڪو امام غائب آ، نه ڪو قرآن غائب آ. اسان جو قرآن قيامت تائين موجود آ. سڀئي چئو سبحان الله. ته وڏي کان وڏو علي ڪير آ؟ چئو، وڏي کان وڏو امام ڪير آ؟ چئو علي. ڏاڍي چئو سهڻو. امام مهدي سڀن کان ننڍو پڇاڙي ايندو. هاڻي هيڏي نهار، ڪتو ڇا ٿو چوي؟ امام مهدي اچي رسول الله جي روضي کي پاڪ ڪندو. وڏي امام پاڪ نه ڪيو ته ننڍو ڇا ڪندو؟ ابا ڳالهايو، وڏي امام پاڪ نه ڪيو ته ننڍو ڪٿان ڪندو؟ چئبو آهي، جنهن اڀرندي تاء نه ڪيو، سو لهندي ڪهڙو تاء ڪندو؟ او سني مسلمان، نه ڪو اڳ ۾ روضو پليت هو، نه ڪو هاڻي پليت آ. علي به ڏٺو ته روضو پاڪ آ، مهدي به ڏسندو ته روضو پاڪ آ. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. الله تعالي شل منهنجو چوڻ قبول فرمائي، توهان جو ٻڌڻ قبول فرمائي. الله تعالي هن مدرسي کي، مسجد کي قيامت تائين آباد فرمائي. الله تعالي شل توهان جا اسان جا ٻيڙا پار فرمائي. ان پليتن کان پاڻ کي بچائجو. الله پاڪ جي واسطي دين سچي جي پيروي ڪيو، پڪا سچا نمازي ٿي پئو، مسجديون آباد ڪيو. خدا توهان جو حامي ۽ ناصر آ. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمدلله رب العالمين. يا الله، اسان جي حاضري قبول فرما. يا الله، اسان جون دعائون قبول فرما. يا الله، هتي جيڪا جماعت آئي آ، تنهن جو اچڻ ويهڻ قبول فرما. منهنجا مولا سائين حاجي گل حسن کي زندگي دراز عطا فرما، هن جي مدرسي کي، مسجد کي قيامت تائين آباد فرما ۽ منهنجا مولا، اسان کي سچو حسيني بڻائي. چئو سبحان الله. يا الله، اسان کي سچو حيدري بڻاء.